ماري ڇڏيائون، گهر به نٿا وڃن ڏين، بيٺا آهن چوڌاري وڪڙ ڪيون. هاڻي بک به ڏاڍي ورايو آ، هاڻي ڪاڏي وڃان؟ روزي جو بهانو ته ڪيم، ته چيم روزو آ ڪوڙ ته ڳالهايم. خير سان رمضان به اچي ويو ساجد. ها رمضان به اچي ويو آ. ها نه. ها. ڀلارو مهينو آ ڀائي 12 مهينن کان پوء ٿو اچي. حقيقت آ بابرڪت مهينو آ. بابرڪت مهينو. ها. ساجد ۽ راشد بيٺا آهن رمضان جي ڳالهه ٿا ڪن، لڳي ٿو رمضان شروع ٿي ويو آ. مان ته روزو ئي نه رکيو آ. هل ٽوپي پائي اچان. پڇندا ته چوندو مان روزو رکيو آ. يار پروانو ٿو اچي. ها يار. خير بابا دعا. ڪلي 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 ڪلي. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ صحيح خوش آهيو؟ خير آ. خير پروانا خوش. سڀ صحيح آ. روزا ني؟ ها ها. ها جي جي. توهان کي به روزو آ؟ ماشاءالله. هڪڙو مهينو ٿو اچي ڀلارو مهينو. روزو آ روزو آ. واه صحيح واه. روزا رکو ٿا نه پروانا. جي جي جي. واه صحيح واه واه صحيح واه. ڏاڍو سٺو. توهان کي ڏٺم. جي جي. مان چيس مليان دوستن پراڻا. وڏي مهرباني توهان جي. يار نماز جو به ٽيم ٿي ويو آ. هلو ته هلون نماز تي. ها سٺي ڳالهه آ هلو. نماز جو ٽيم ٿي ويو؟ ها ها. ٿي ويو آ نه ٽيم. ها هلو هلو هلو. اچو پروانا اچو. هلو نماز تي. ڪيڏو نه مزو آ نماز ۾. ها سڪون آ. سڪون آهي نه آهي؟ ها واقعي سڪون آ سائين. رمضان جي مهيني ۾ نماز وري ڇا ٿو سمجهي مان چوان ٿو ته باقاعدي. ٽائيم به 5 منٽ آ ڪل نماز جو ۽ مزو ڪيڏو سڪون ڪيڏو آ هرو ڀرو ماڻهو لوائيندا آهن نماز کان. صحيح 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 پوء مان گهڻو ٿي اچان؟ ڇو وري؟ ائين چڪر هڻي اچان. بيٺو هجي تي ڪاڏي گهر ويندين يار بڙي بيٺا آهيون پاڻ ۾ ڪچهري ٻچهري ڪيون ٿا هيئن ٽائيم گذري ويندو يار. قسمت سان گڏيو آهين پروانا ڪجهه ڪچهري ته ڪر. صحيح آ. ڪم ڪار ٿي آ ڀلا؟ نه نه ڪم ڪار ته ناهي. بس بيٺو هج يار ٽائيم پاس ٿي ويو يار. ٺيڪ آ ٺيڪ آ. خير آ. خير. مون لڳو پيو. شڪر الحمدلله. ماري ڇڏيائون، گهر به نٿا وڃن ڏين، بيٺا آهن چوڌاري وڪڙ ڪيون. هاڻي بک به ڏاڍي ورايو آ، هاڻي ڪاڏي وڃان؟ روزي جو بهانو ته ڪيم، چيم روزو آ ڪوڙ ته ڳالهايم. سج لهي ويو، ٽي پري نماز پڙهي آياسين، ٻئي پري به نماز پڙهي، ڄاڻ سج لٿو، سمجهه ۾ ڪانه ٿي اچي. پروانا، ڇا تي بربر شروع ڪئي ٿي؟ بربر نٿو ڪيان، مان چوان ٿو هاڻي آزاد ٿيڻ وارو آ، بس هلون گهر ٻيو ڇا؟ ها؟ هلون. ڪاڏي؟ هي آزاد جو ملي ٿو ته هلون نه، جيڪو هاڻي جيڪو آ ته نماز ئي پڙهنداسين، روزو به کولينداسين نه. روزو؟ ها. ڇا جو روزو آ؟ ڇو؟ 28 تاريخ روزو آ، تاريخ ڪائي آ ڏسو، 16 تاريخ آ، اڃا 2 ڏينهن پيا رمضان ۾. تون ماڻهن کي چريو ڪندو آ، اسان توکي چريو ڪيوسين، سڄو ڏينهن بک تي ائين گول ڦيرايوسين، گول ائين گهمائي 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 ٽائيم پاس ڪيوسين. خبر پئي ني هاڻي ڪيئن هاڻي مون کي روزو آ، روزو آ. خبر پئي؟ سڄو مهينو ماڻهن کي چوندو آهيان روزو آ روزو آ روزو آ بيوقوف بڻائيندو آهيان. اڄ خبر پئي آهي روزو جو چئي مون کي روزو آ سڄو ڏينهن هيئن بک تي رولايوسين. وتندو آهيان ٻين کي بيوقوف ڪندو آهيان جو اسان ڪيوسين بيوقوف. اسان ته ماني کائي پي آيا هئاسين. اڇا معنيٰ روزو شروع نه ٿيو آهي اڃا؟ نه 2 ڏينهن ۾ 2 ڏينهن.